کیڑھی ہے بانگ ݙیندا پئیں؟ اے دیسی ککڑ والی، جیڑھا ٹرلا ہوندا، پچھی کھاؤ۔ اچھا۔ جیو۔ السلام علیکم آل ویور، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سنی خان۔ اڄ دا کریندے ہیں ولاگ شروع، تے اڄ اساں تہاکوں اپݨے ولاگ وچ جیڑھے درخت لائی پئے ہیں، اوندا وزٹ کرویندے ہیں۔ میݙا اپݨا کزن لائی پئے درخت، تے کزن ہی کنوں پچھدے ہیں کہ کیا کیا لائی پئے، کیڑھے درخت لائی پئے۔ تاں اے سامݨے تساں ݙیکھ سڳدے وے، کزن تھوڑی صفائی کریندا پئے، اے ہے کیلے دا ٻوٹا۔ تاں ݙیہدے ہیں، ایندے کنوں پچھدے وی ہیں۔ تاں ݙیہدے اے وی ہیں کہ کیلا پھل چائی کھڑا ہے کہ کائنی چائی کھڑا۔ تاں اوندے کنوں مزید اے وی پچھدے ہیں بھئی او چوکھے درخت لائی پئے۔ تاں اے سردار کوں اساں پہنچ ڳئے ہیں۔ اوئے حال اوئے، صفائی کریندا پئیں؟ جی ہاں، صفائی کریندا پیاں۔ اچھا۔ بس سبزی جھا بݨیندا پیاں، صاف کریندا پیاں کیلے۔ اے اتھاں ہی سبزی لیسیں اتھاں؟ اتھاں نہیں، ایویں یکی لیساں نا، ٻئے وی پودے شودے ہن پئے نا، پودے دی وی سبزی سوہݨی لڳدی ہے، پیاری لڳدی ہے۔ اچھا۔ جی ہاں، ماحول بݨ ویسی، ٻہوں سوہݨا لڳسی پیارا۔ اچھا، اچھا۔ جی ہاں، صفائی شفائی کر کے نا، سب کجھ ݙکھیساں دوبارہ۔ چلو صحیح۔ اوئے صفائی کریندا پئیں یا سارا کیلا ایویں تلوں منڈھوں کڈھدا پئیں؟ اے سب نکلسی با۔ اے تاں صرف ہک ݙو ٻوٹا۔ ہک ݙو ٻوٹا بچیسیں؟ ہاں۔ ٻیا چھانڈی کریندا پئی۔ باقی اے باقی درخت اے لائی پئے، اڳے میں ݙسایا ہک ویڈیو وچ، تاں مزید ایندی زبانی تہاکوں ݙسیسوں اے کیڑھے کیڑھے درخت لائی پئے، تاں کیویں روٹین ہے، پاݨی لیندا ہے نہیں لیندا، تاں ݙیہدے ہیں۔ اے کلہاڑی وچوں نکلی ہے۔ پہلے پئی ہے اتھائیں۔ ہݨ رکھی وے۔ اے تاں ڈھوے ہی آندا یار، اے تاں نقصان کریندا پئے۔ اے ولا سکدا تاں نہ ہوسے۔ تاں ویور اے صفائی کر گھنے، وت تہاکوں ݙسینے تے ݙکھینے وی ہیں۔ صفائی توں بعد چوکھے ٻوٹے بچیندے۔ اوئے چوکھے بچیسیں ٻوٹے؟ تین۔ ترائے؟ ہاں۔ ترائے ٻوٹے بچیسی۔ اے فل ایویں سمجھ جھا ترائے پیا۔ کافی سارے درخت ہن پئے۔ کافی سارے ٻوٹے ہن پئے، جیندے وچ ترائے بچیسی۔ اے ٻئے صفائی کریندا پئے، ایندے کول ولا پچھدے ہیں تے باقی پودیاں دا وزٹ وی کرویندے ہیں۔ تاں اے تساں ݙیہدے پئے ہوسو کبوتر آئے ودن، اے کائیں دے کبوتر اتھاں۔ تاں اے چھوہر کھڑا ہے تھیا دھپ دے اتے کبوتر نپݨ واسطے۔ اوئے کش ہتھے آندی ہے؟ مرے دھمی دا کھڑا ہے تھیا دھپ وچ۔ بابا شوق دا کوئی مُل کائنی ہوندا۔ ہتھے آ ڳئے تیݙے۔ اندر ہتھے بٹیرا۔ باقی اے اپݨے کام کوں لڳا پئے۔ اے دیں وقت اے اونی وار تہاکوں نہر دی ویڈیو ݙکھائی ہے، نہر سک ڳئی ہے، پتہ نہیں کیا ہے ایکوں۔ اوں فلڈ نہیں ماندا، سیلاب نہیں ماندا علاقے اچ، تاں اتھاں نہر ہی سکیاں پیاں نے تھل والے پاسے۔ کہ بھا لؤں ہے؟ ہاں۔ یار ساول سڑ ویسی۔ نہیں سڑسی۔ اے صاف تھی وے سوہݨے لڳسی۔ جیڑھے کٹ گھنے نا ولا او کریں ہاں۔ نہیں، نہیں۔ اے نا وی جیڑھی چیز ہوسی نا نکل ویسی۔ اے متاں نانگ شانگ وچھوآں وچھوں سب کجھ پئی ہوسی نا۔ اچھا، اچھا۔ اینوں لڳ نہ ونڄے۔ چلو احتیاط نال، احتیاط نال۔ اوئے اساں ٻیٹھے ہیں تے نانگ وچھوں کجھ نہیں آہدا تے وہ۔ تقدیر دے بیان رانی نا، اون کشی نہیں انتظار تھی۔ اچھا، اچھا۔ نانگ وݙے توں۔ اے سردار ٻیٹھا تھیا، اے اوندا چولا نپی ٻیٹھا ہے۔ سیکرٹری ہیں توں ایندا۔ یار، ایندے پتے سڑ ویسن کیلے دے۔ میں تے کیلے نہیں مکے۔ نہیں، ساول سڑ ویسن، اے تے غلط ڳالھ ہے۔ سیٹنگ تھی ڳئی۔ اے بھائی بھا لئی آندا ہے استاد۔ چلو، ماچس لائٹر توں علاوہ بھا کس نال لڳدی ہے؟ تہاݙے واسطے سوال ہے پیا، ایندا جواب ضرور ݙیوائے۔ اگر نہ آوے تاں میرے کولوں پچھ گھنائے، میں تہاکوں ݙسا ݙیساں۔ اے تاں لڳ ڳئی ہے یار۔ کیلے کوں بھا لڳ ڳئی ہے یار۔ یار بھا لا ݙتی ہے اینوں، اے تھوڑی صفائی تھی ویسی، تاں کجا مجا جیڑھا ہے پیا او سڑ ویسی، تاں ولا ماحول بݨ ویسی، ولا کٹیسی طریقے نال، تاں تھوڑی اینوں آسانی وی تھی ویسی۔ کہ کیلا یکا ڳل ویندا ہے۔ اچھا۔ تاں بھا لئیے کیڑا لڳدا ہے، ٻوٹا ڈھہ ویندا ہے۔ صرف ݙو کیلے تھا۔ ݙو کیلے؟ واہ۔ اس لو بھا لئیے میں۔ اچھا، او کیڑا لڳ ڳئے؟ کیڑا نہیں لڳا۔ اے ڳل ویندے، چلو منڈھیاں ڳل ویندے۔ اچھا، اچھا۔ ہک، یعنی کہ ٻوہارا چیسی نا، او ڈھہ ویسی نا۔ ہاں۔ اوندے نال جیڑھا ٻچہ نکلو، آپ آپ ڈھہ ویندا ہے۔ اچھا۔ اس لیے۔ اچھا، اے پہلے چوکھے کیلے ہیں، اے جو صرف ݙو ہیں یا ݙو بچے ہیں؟ ݙو بچے کھڑے پورے۔ اچھا۔ اوئے والا، اوئے والا، تیݙے ہتھ کجھ نہیں آندی۔ والا، والا۔ چھاں تے آ بھائی، چھاں تے۔ اوئے اپݨے کم کوں لڳا ہوئے۔ دھواں، دھواں۔ تاں ہݨ ݙیہدے ہیں پودے جیڑھے او لائے ہوئے ہن۔ تاں پچھدے ہیں بھئی اے کس دا ٻوٹا ہے پیا، کیا پودا ہے پیا تے کیڑھی چیز دا ہے پیا۔ تاں پچھدے ہیں ہݨ اوندی زبانی۔ اڳے میں تھوڑا ٻہوں وزٹ کروایا ہا، ولا کروا گھندے ہیں۔ اوئے حال سردار ݙسا ہݨ پودے کیڑھے لئی پئے؟ اے سردار، اے کس دا ٻوٹا ہے؟ اے بدام دا ٻوٹا ہے۔ بدام دا؟ بدام ہے۔ چوکھے ݙینہہ تھی ڳئے کوں لایا ہوئے؟ ہک 1.5 سال تھی ڳئے۔ 1.5 سال؟ 1.5 سال وچ نا، اے پیمت دوبارہ تھیسی، صرف اے تے میں ٻوٹا ہوندا، جیویں ٻیر پیمت کرے نے، کوئی پیمت تھیا ویسی، آڑو تے۔ اچھا۔ جی ہاں۔ آڑو نال پیمت؟ اے آڑو نال پیمت تھیسی۔ اچھا۔ جی ہاں۔ پیمت کریسن۔ چلو صحیح۔ اڳلا ݙکھاں ٻوٹا۔ سیب ہے۔ سیب ہے؟ جی ہاں۔ اے چوکھا عرصہ تھی ڳیا لایا ہے؟ 1.5 سال تھی ڳئے۔ 1.5 سال؟ جی ہاں۔ چلو صحیح ہے۔ ایکوں تاں پیمنٹ شیمنٹ تاں نہیں کرݨا نا؟ پیمنٹ نہیں کرݨا، اپݨے معیار تے پھل چیسی، ایݙا چھوٹا ہے۔ اچھا۔ جی ہاں۔ چلو اللہ خیر کریسی۔ تاں ٻیا ٻوٹا ݙکھا۔ ٻوٹا ہے پیا۔ فالسہ ہے۔ فالسہ؟ جی ہاں، فالسہ۔ پھل چایا؟ جی ہاں، پھل چایا۔ اچھا، ایویں لڳدا جیویں شہتوت دے پترے ہوون، ہے نا؟ شاخاں نویں ہن تاں کرو۔ اچھا۔ اے پاݨی دی کمی توں نا تاں رہ ڳئے۔ پاݨی شاݨی ݙیندا ہے یا کانا بھائی میں لائے ہوئے ہن؟ اے لڳے ہوئے ہن، جیلے سبزی یعنی گھاہ شاہ واندا نا، وت پاݨی لڳدا، نہیں تے کانی لڳے ہوئے پاݨی۔ اوئے ایندا بھیڑا علیحدہ ٹھاہ بݨا، ایکوں پاݨی شاݨی ݙے۔ شوق ایویں تاں نہیں ہوندا نا۔ اچھا، چوکھا عرصہ تھی ڳئے ایکوں لایا ہوئے؟ ہک تقریباً تھی ڳئے، 7 مہینے تھی ڳئے۔ اچھا۔ ہاں جی۔ چلو، ٻیا کجھ ہے؟ اچھا۔ اے امب ہے۔ اے کیڑھا امب ہے پیا؟ کیڑھی نسل دے؟ اے عام امب ہے۔ اچھا۔ جی ہاں۔ لوکل؟ اے کافی عرصہ ہے، تہاکوں پتہ امب تاں ویسے وی تھوڑا مٹھا تھیندا ہے امب۔ اچھا۔ ہاں جی۔ چلو۔ اے مالٹا موسمی۔ اچھا، اے موسمی مالٹا ہے۔ ہاں جی۔ اے تاں پھل چیندا ہوسی۔ اے تاں پھل چیندے، تاں کھویج ڳئے۔ اچھا۔ جی، موسمی ویسے وی پہلے پک ویندے۔ صحیح ہے۔ اے ݙوجھی مالٹا ہے موسمی۔ اچھا، اے موسمی مالٹا ہے۔ ݙو ٻوٹے ہن؟ جی۔ اے کس دا ٻوٹا ہے؟ اے نیبو ہے۔ یار، ایندی کوئی صفائی شفائی کیتی کر۔ صفائی یار کرݨی ہے، کانی کیتی صفائی، ہݨ دیکھ شاخاں کڈھݨا پئے انشاءاللہ۔ اچھا۔ اللہ دے حکم نال۔ تاں اتھاں درخت لائے ہوئے ہن تیں؟ ہاں جی۔ اے کیش ہے؟ اے موسمی مالٹا ہے۔ موسمی مالٹا؟ ہاں جی۔ تے انہاں دا ٻچہ جیڑھے ٻاہروں لڳے کھڑن؟ ہاں، انہاں چوں۔ اچھا، انہاں چوں ہے پیا۔ ٹھیک ہے۔ اچھا، اے کیش ہے جیڑھی سڑ ڳئی ہے؟ نیبو؟ ایندی قلم لڳی پئی ہے۔ قلم؟ جی ہاں۔ اچھا۔ اے کیش ہے وے اوئے؟ اے لاچی ہے۔ لاچی؟ ہاں جی، لاچی۔ کوئی پھل شل چائے کانا؟ ݙو دفعہ پھل چائے۔ اچھا۔ پھل چا کے کیر ڳئے، ہک دفعہ ٻچے کھا ڳئے تے ہک دفعہ آپے کیر ڳئی ہے۔ اچھا۔ تاں ڳالھوں۔ ہک سال تھئے۔ اچھا۔ ہک سال ہی میں پھل چائے۔ اے پہلا سال ہے۔ اچھا۔ اے شاخاں توں زیادہ نیبو چاہی پئے۔ ہک دفعہ شکنجی دی بݨا پیس توں ایں۔ تیری صحت توں لڳدا کھڑا، توں شکنجی پیندا کھڑا ایں نیبو دی۔ چیز دا ٻوٹا ہے اوئے؟ اے امرود ہے۔ امرود ہے؟ جی ہاں۔ اچھا، پاݨی شاݨی لایا کر۔ پاݨی لڳا پیا، پھل ٻوٹے وی لڳے پئے ہن۔ اچھا، اے کش ہے؟ کس دے پھل ٻوٹے؟ سدا بہار ٻوٹی ہے۔ سدا بہار۔ ہاں جی۔ تے اے کش ہے؟ اے سدا بہار ہے؟ نہیں۔ ہاں۔ اے بھئی ٻوٹی لڳی پئی خالے میں وچ۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، اے انار ہے پیا؟ اے انار ہے، وی ناشپاتی ہے۔ ناشپاتی؟ ہاں جی۔ کتھے؟ اے لڳی کھڑی ہے۔ اے ݙیکھ سڳدے وے ناشپاتی۔ اوئے پھل چائی کھڑی اوئے۔ اے پھل چیندی رہ ویندی ہے۔ اچھا، پھل چا کے بعد کیر ویندی ہے۔ کیر ویندی۔ اے چھوہر دی محنت چیک کرو، جوان کبوتر نپ ہے۔ اے جیڑھا دھمی دا کھڑا تھیا۔ اے کیڑھے کبوتر ہن اوئے؟ اے بس چٹے ہن تے میں مکھا ہے تے سوئی۔ اچھا۔ اے تہاکوں ݙکھائن کجھ پودے اور کبوتر ہی چھوہر نپی ودا ہے، او تہاکوں ݙکھائن۔ تاں بڑے تیز ہن چھوہر ہی۔ تاں ہݨ تہاکوں ݙکھینے اے صفائی کر گھنے۔ صفائی توں بعد وت ویو کیویں ہے پیا کیلے دا۔ ݙو ترے آدھے ٻوٹے بچیساں، کافی سارے ہن پئے، جس وجہ توں نا صحیح گرو نہیں تھیندی انہاں دی۔ تاں اس وجہ توں تاں او تھوڑے ہلکے کریندا پیا ہے، کٹیندا پیا ہے۔ تاں تہاکوں ݙکھینے اے صفائی کر گھنے۔ تاں ایں اتھاں سبزی وہاوݨی ہے ایں جاہ دے اتے۔ اے جیڑھی جاہ ݙسدی پئی ہے نا، ایں اتھاں سبزی وہاوݨی ہے۔ ایں جاہ۔ اوئے چاچو، اوئے کیں گنجا کیتا میرے گاگو کوں؟ کیا دے؟ اوئے نہ کر، اے گدڑیاں نہ کڈھ۔ بھلائے روسی۔ کتھاں ڄلوں اوئے گنجیا؟ کون کروایا گنجا؟ ہیں موٹر سائیکل؟ چاول؟ چاول کھانے توں؟ اچھا، ڄلدے ہیں، ڄلدے ہیں۔ اے گنجا کون کروایا میرے گاگے کوں؟ ابو۔ ابا، ابا چنڳی نہیں کریندا ہے۔ چلو۔ ہاں، اے کیلے پٹیندا پیا اونی۔ اوئے سردار ہیں۔ جیا، جیا، کیا حال ہے تیݙا؟ ٹھیک۔ ٹک ٹاک بݨدی کھڑی۔ ٹک ٹاک نہیں کملا، اے ولاگ بݨدا پیا، ولاگ۔ اچھا۔ اوئے کوئی بانگ شانگ سݨاوے آ، میں سݨا کوئی بھئی اصیل ککڑ وانگ توں بانگ ݙینے۔ اوئے سردار، توں ہݨ بانگ سݨوا ساکوں، اصیل آلی وی تے دیسی آلی وی۔ ہاں، ہݨ کیڑھی ہے بانگ ݙیندا پئیں؟ اے دیسی ککڑ آلی، ذرا ٹرنا ہونا پوچھی کھاؤ۔ اچھا۔ جیو۔ تے ہݨ ٻئی اصیل ککڑ آلی۔ اچھا، تے ککڑ جیڑھی کرک تے پئی ہووے تے کیویں بھونکدی ہے؟ شاباش بیٹا، بہت بڑھیا۔ اوئے یار، اتھاں تاں تیں سبزی وہاوݨی ایں جاہ دے اتے، تاں اتھاں تاں سارے کیلے تھیسن ولا۔ اتھوں بند کسی بݨسی اتھاں۔ او تاں کسی بݨسی۔ ٹھیک ہے۔ تے سبزی کتھاں وہیسیں؟ سبزی ایویں لائن ہی وہیساں۔ ایں لائن ہی وہیسیں، اتھاں تاں سارے کیلے تھیسن تے جیڑھے درخت کھڑے ہن تے او تھیسن۔ کوئی ٻئی جاہ ڳولے آ نا۔ تاں اے تساں میکوں جواب ݙیوݨا ہے بھئی، ماچس تے لائٹر توں علاوہ بھا کس نال لڳدی ہے؟ تساں میکوں جواب ضرور ݙیوا کمنٹ وچ۔ تاں اے سردار آ کھڑا ہے، اے کبوتر نپین۔ ہیں؟ ہیں؟ ہاں، اے کیلا ہے، اے کوئی ڈھویندا پئے جیڑھا پھل چائی کھڑا ہے؟ نہ، اے کوئی نہ ڈھویندا۔ نہ ڈھویندا؟ نہ، پھلا زیادہ پئے۔ اچھا، زیادہ پھلا پئے۔ ہاں جی۔ اچھا۔ نہ، اے تاں وجہ ہے، گھٹ تھیندن، ٻچے کڈھیندن، پھل گھٹ ہن۔ ہاں، ہاں۔ اگر ہک ہوسی، اچھا۔ بخارا اپݨا پورا چیسی۔ صحیح ہے، صحیح ہے۔ ٻچے نہ کڈھیسی پیا۔ ہاں، اے وی ہے۔ میری سبزی وی تھی آسی۔ ہاں۔ کیلے پھل ہی چا۔ صحیح ہے۔ تاں صفائی پیا کر۔ بڑا شوق ہے یارا، توں چیزاں لئی پئیں۔ ٻئی نہیں تھیندی تیری۔ ایویں سب شوق کہانی۔ اچھا۔ ہاں نا، نرسری والا بندہ تیکوں ویزا گھنوا ݙیوے، توں دبئی ونڄے۔ توں تاں بالکل تباہی کیتی ہے نا، جیویں فلڈ کیتی ہے کچیاں آلیاں دی۔ اساں جیلے ہی ولاگ سٹارٹ کیتا ہے، اینوں مال گݙی the time تھی ویندا ہے۔ اے ݙیکھو، ولا ٹپدی پئی ہے مال گݙی۔ تساں ݙیکھ سڳدے وے۔ اے چیک کرو، ولا مال گݙی ٹپدی پئی ہے۔ جس ٹائم اساں ولاگ شروع کیتا ہے، مال گݙی the time ہوندا ہے، مال گݙی کراس کریندی پئی ہے۔ اساں اتھاں ویڈیو بݨیندے ودے ہاسے پودیاں دی، تاں کیلے شیلے دی صفائی تھیندی پئی ہے۔ تاں اے تساں ݙیکھ سڳدے ہو مال گݙی کراس کر ڳئی ہے۔ اے اپݨے رقبے ٹپدی پئی ہے، اپݨے رقبے اچ مال گݙی، اپݨے رقبے اچ۔ ایویں نہیں ہے استاد؟ حکومت دا ہے، ساݙا رقبہ ہے حکومت دا، ہر چیز حکومت دی ہے۔ واہ کملا۔ باقی کپاہ تساں ݙیکھو، تریڑی کھڑی ہے۔ اے چیک کرو، بالکل پیور ہے، پیور۔ ماحول والی کپاہ ہے پئی۔ باقی ہݨ ٻکریاں شکریاں تے چردیاں کھڑیاں، لاں تھیاں کھڑیاں۔ کش ݙکھاواں؟ اے چیک کر، اے حال جا صحیح ہے۔ فل ماحول ہے، فل۔ اے پروں جھوٹی کھڑی ہے۔ اے جھوٹی ہے پئی۔ اے اوہے ٻکریاں کھڑیاں ہن، بھیݙاں کھڑیاں ہن، جیڑھے ہݨے تہاکوں ݙکھیندے پئے ہاسے۔ اوئے، اوئے، او کیا ہے؟ چیک کر، ہیں؟ اے بھیݙ نسل کیڑھی ہے پتہ نہیں، اے تساں آپ ݙسݨے، میکوں کشے دا پتہ نہیں لڳدا، پتہ نہیں کیڑھی نسل دن، میکوں تاں ایویں لوکل لڳدے ہن۔ راجن پوری تاں ہن کانا ٻکریاں، او راجن پوری ہے۔ اے چیک کرو تساں۔ 2 hours later. اس ٹائم اساں لڳے ڳئے ہاسے کہ نہیں، تے ہݨ آئے ہیں، ݙیہدے ہیں بھئی صفائی تھی ڳئی، کانی تھی ڳئی۔ اوئے حال۔ ٹھیک حال ہے۔ تھی ڳئی صفائی؟ تیں ہکو ٻوٹا بچا کھڑا ہے۔ ہکو بچ ڳیا۔ ݙو ترے نہ ویندا پیا، بھلا ہک بچا کھڑے۔ اتھاں سبزی لاوݨی ہے۔ سبزی۔ ہک ٻوٹا ٻہوں ہے۔ سبزی واسطے جا بݨائی وے اتھاں۔ ہاں۔ بھائی ہک بچ ڳیا وے داݨا۔ ایندے نال سبزی لیسے پروں۔ ݙیکھو ویور، اڳے پہلے کافی سارے اتھاں ٻوٹے ہن، تساں ݙٹھا ہوسی ویڈیو وچ۔ تاں ہݨ اینڈ تے ݙیکھو ہکو بچ ڳئے۔ چھوہر صفائی کر گھدی ہے، اساں کنیں لڳے ڳئے ہاسے تاں ٹائم we کافی سارا لڳے تے حالے تک اے صفائی کریندا کھڑا ہے۔ اے جا بݨیسی سبزی دی تاں سبزی وہیسی۔ اے ݙیکھو فنا ہی تھی ڳئے، بالکل فنا کر سٹے۔ تچھ مچھ کر سٹے چھوہر۔ محنت ہے چھوہر دی۔ اوئے اگر ایکوں ودھا ݙیندا تاں اے نہ تھیوے نا، نا؟ تھی ونڄے نا۔ تھیوے نا؟ ٻوٹا لڳیا تھی ونڄے۔ ہݨ اے منڈیاں پئین، ہک لا ݙیواں نکل آسی۔ موسم ہے؟ ہاں، اے موسم 24 گھنٹے۔ یار میں تاں آہداں ایکوں ودھا ݙے۔ اے ایویں ضائع تھی ویسی، نہ ٻال ہوݨی دا بݨدا ہے۔ میں تاں آہداں ودھا چھوڑ بس۔ پلنگ بݨویساں میں۔ پلنگ بݨویسیں؟ ایندا پلنگ بݨسی کملا۔ ہاں، بݨدا ہے۔ اچھا، اے نویں ڳالھ، نویں سکیم ہے پئی۔ کیلے دا او بݨدا پیا، بیڈ بݨدا پیا، پلنگ۔ واہ۔ تے ولا اݙا چھوڑے نے؟ جی ہاں۔ بس ختم؟ او بس۔ نپ شپ ختم؟ جی ہاں۔ چلو صحیح، اے تاں چنڳا کیتے بھئی اݙا چھوڑے نی۔ اچھا ویور، اے صفائی کریندا ودا ہے۔ تاں اے کس دا درخت ہے جیڑھا اے والا ہے پیا؟ اے ڄموں۔ ڄموں ہے؟ ہاں، ڄموں ہے۔ پھل نہیں چایا حالے؟ نہیں، نہیں، میعاد پوری کائنی تھئی۔ چلو، اے حالے ایندی میعاد پوری کائنی تھئی۔ نہیں۔ مراد ہے کہ عمر توں کائنی پہنچا، پھل چیسی تھوڑا وݙا تھی۔ سال ݙیڈھ تک چیسی۔ سال ݙیڈھ سال تک چیسی۔ تاں اڄ دا ولاگ کرینے اتھائیں اینڈ، تے لائک سبسکرائب ضرور کر ݙیوے، ویڈیو اچھی لڳے تے شیئر کرائے، سبسکرائب کرائے۔ اوکے، اللہ حافظ۔